ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਲਈ ਅਸਰ ਦੀ ਅੰਮਾ ਕਿਹੜੇ ਵੈਣ ਕੀਤਾ। ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਨੇ ਇੱਕ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਮਾਂ ਨੂੰ ਮੈਂ ਉਹ ਜਵਾਬ ਪੜਦਾ। ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ, ਅੰਮਾ ਮੈਂ ਮਹੁਆਰਾ ਵਿੱਚ ਮੈਂ ਕੁਨੇ اللهم صل على محمد وعلى آل محمد
اللهم صل على محمد وعلى آل محمد میرا اللہ واسطے کربلا اہل حدیث صدا واسطے باب الحوائج بے زبان علی اصغر دا میرے بھائی دی محنت کوشش خرچ خرجات نظر نیاز قبول فرما میرا اللہ بھائی نوں نال بچیاں بھراواں خاندان دے آباد شاد فرما